بيخ مدرة كرسية ملكوتة إن بيخ مدرة تاجت حقوتة إن بيخ ديرخ بطرة خيروتة إن بيخ مرمخ بيضك نزطوطة مخريف بالشخ لهج الزوطة صورا بتاوي صيوة هيمنوتة مخريف بالشخ لهج الزوطة صورا بتاوي صيوة هيمنوتة نيشاني شقلق حقوتا قدرا للنوى كرسيات ملكوتا نيشاني شقلق حقوتا قدرا للنوى تاجت ملكوتا أخشي لتخمن أطورا يا خوري يونن بخبرة قورخ قوري أخشي لتخمن أشورا يا خوري يونن بماتت صيوان قوري داني خير خضر عطاطا دين المدميخة كما جبارها قاوم تكيخة شارخ مكمل أخمر دي صديخة لبيخ قورا بطرد نخراية متخ خيروتا بطرد دلواية لبيخ قورا بطرد نخراية متخ خيروتا بطرد دلواية من أبرد نوهابي لنطوصة يا رب خلما عادت لطروصة من أبرد نوهابي لنطوصة أخشي لتخمل أطورا يا خوري يونن مماتت صليوان قوري أخشي لتخمل سوريا يا خوري يونن مماتت صليوان قوري ملك تنبشلا يو هكلا نختا يوم خرايا بالو القبلتا بطلب مريا تاجت حقوتا قد باي غيرا قايم من أمتا ماني منن سارو الدشمة ماني منش شميرا نما ماني منن سارو الددمة ماني منش دها ترمة منون بنونوخ يا طرايا نخمخ شميرا قاي كرسيا ملكايا منون بنونوخ يا انتنايا نخمخ عاشر قاطرة ملكايا أخشي لتخمل أطرايا خوري بتأذى بشارع يوم ديتي وطري منون بنونوخ من غاية خوري مرميلة بيضة قورخ قوري نومتي أطراي شلاملوخون بيبين چلوخون چپوخون هوي سباي بتفاقتون بيان أودها فسخزبا تيولايا أو براسيلي مخا ممديتا سان هوزي كاچولي مد أمرانيتا أو برسنشوا أو انترنت رابا قرياني اتلان هربني داناتي مسبب ببني امتن بشعيد جوانكي خماتي يعني إينا الانترنت بقرايانينا ويعبنا هناي همزومنا ودخل زديا بدها اتلي كوبل طيبوتا ربطا من شلوخن بنون بناتي كهناي همزماني باسيمي بيعبيتون كاتن البته اخت متخربخ مثل مدري مدخوربخ اها برسخزبا هل دايدوشت بضايا وخ همزمي وخ هل ريشت آتوراي كدوالي هل بركتت يرخت يار شت آتوراي هل بتا سرخابي يار إلى أخنا أو يوما مزي خخلي سرخم شبه يرخا زي خخلي
يومت أكيتو ين أد إيدا ين زياخت أكيتو تاما إخنان أم مدبرانت هجمة جودها كولونية هشيت 13 إلى بدمرمخلا بيداقت آتور بدرابربها جشمية أمريكا أهبيلي خا شهارا جورا كديوخن آتوراي لا كديا اخنا اهشولا بعدو مخا واجبوتا هيور واخ كسيتات مدبرانت هجمة ين بوردا سوبروايزرز يعني تريسيرشن من كم عادية من نطلبلن كد اخنا هاوخ كاتي مقدراني خا يوما فرشخ يومت مرامتت بيداق يعني ريشيتت آتوراي كد أب عني جو أمريكا أها يوما يطئيلي واخنا يوم دريشيتت آتوراي من بعد تشعيطها رشملان كاتي سيخا بآدر بهشيتا مطربن جو خرز الداور مسبب سيخا بآدر من بعد يومت أربوشي با كابري أمتن خدشا أسكلا يومت أربوشي با أتي تاما بيوم مساتريها الأربا إنا أشولا هم زملا متيلا كيومت خوشيبا مسات تريح الأربا بتوهي مرمت البيضاء كم بوردا سوبروايزرز مدبرانت هجمة وخامنا اخنا بيضاء آتور بدمرمخلا جو شمية بخا هالحالة بود اها اخنا جو شن الداور ذي اها شولا فيديو بخ مريز اخوة غدا مشوخته همشه پیشه بقریتا که یومت بیداخ عتد آتور چوشیتا اخنان ملخم وقع هم شوخته که عتد آتور بتکارنا کتوخون خورزن مخه بیت شارخله عتد آتور ادیوم جمعه مغزوی وقع شمه بریخاد عتد آتور اي روبروبرا برقيقات أطران شم ليش اليا اها عتد آتور بها يوما خدوت وخ هي يوتن أشينوتن أمتن آتور غدا جاخيتا مقروب بغل رشمخ قيراد عتد آتور عتن خكرتا بيت شباخة بيت پرپره بلبشمية كتكا آتور چلقلاسة شيخكاتو وشممية شوك بيناتد بنوني وبناتد يما آتور خبة بريا خبثكانا بوش مكويانا بوش مخويدة بلبن بريا آتد آتور برمازلا الأمتا آتور الشولم زوني لكلموتا شول داري بدربربها أمينا إيت الأكلو شليتا أفم جاهي بساكولاي جاروبنا كما شبتو بنورا مخيتا إينا مدري هل أيوما من ربربتو ليلة شليتا شو شاطة وخ هل قيامت آتور خدتها أتد آتور لكلو تشليا هل مطاخن الأطرد يما أرقط آتور هل ليه شليا نيشا جورا أو الله يا جمق أطرن بلبن دريا كوفيلي بخ كيمتد آتور چم قربلا آمي زلتا هر ليه شليا كوفيلي بخ كيمتد آتور چم قربلا آمي زلتا هيج ليش عليا. Congratulations on your new Roku player. You now officially own the easiest way to stream on TV. Let's get you set up. First, we need to unpack. Inside, you'll find your player, tiny little thing, isn't it? A power adapter, a standard def AV cable, a remote control, 2 batteries, and a very handy quick start guide that you can use to follow along starting now.
Step 1. Get connected. If you have an HD TV, get yourself an HDMI cable and connect it like so. If you have a standard depth TV or don't have an HDMI cable, use the included AV cable and connect the player to your TV like this. Step 2. Power up. Place the batteries that were included into the remote control. If you have the gaming remote, you'll notice lights flashing to indicate that it's pairing with your player. They'll stop automatically when the pairing is complete. Next, connect the power adapter to the Roku player and you know what to do at this end. Now turn on your TV and look for a Roku message to fill the screen. If you don't see it, make sure your TV is displaying the correct input. Step 3. Configure your network. If you're wireless, select it, select your network, and enter your password if you have one. If you have a model that supports a wired connection, you'll use an Ethernet cable to connect your player to your router like this. To complete guided setup, you'll be walked through a few more steps online from your computer, which include selecting the first few channels to add to your Roku player. And that's it. Grab that Roku remote and enjoy the easiest way to stream entertainment to your TV instantly. Want more juicy details like tips on where to put your player or hints on how to optimize your wireless connection? Devour the Quick Start Guide included with your Roku. We've got tons of help online too, including live chat. Check out roku.com/support. خورتا شاروی واق مدری متخوری بهم شمت بابا برونا روخات کتشا یا اتیا جنیزم تومایا و ابدینایا مارم ریما و خیل بارویا دشمیا و ارعا چلد بیه شمان پریش پشلوخ کریا من ابهات قامای اخن شمایی کم قرخلوخ ایل علاها مارد امواتی قدامنا إلى أمتن آشوريتا عاد بليشانو أرمايا وشيمايا هم ذملوخ من شورايا أمبابا عدم كامايا بخارتا بزوني برونوغ إخدايا الكيس سكيبا بريتلي كوريتلي إيل علاها يا إيل علاها شميل صلوات أمن آشورايا وبسباري الهيارتات مروتوخ قابل لباوته بتخلن بتجدد رخموتوخ أبهاي مريث الخبوخ الشلاموخ جو لبواتي ورقياند بني إيتن كدشتا وأمتن آتوريتا مغبي وميقري خال آوخينا بهيمانوتا بخب شريرة أخنواتي وختواتي مهصلي من غدا يما دقيتا وجروستا جغدا خباكت يما آتوريتا
مزمري لا صرتي ولا لم تنجري لا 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 ميري لا لا ضيلي صوات خبال لمخلي لا صغيلة بيخلنا ليلي لا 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 متشولي وابلبا وبايا متشولي دردو يوقايا لوليبا لبي مرايا لا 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 شورايا كل تانياتي سلام الكل زمرياتي من تانا خيات الصلواتي بماني دريا هاوري دردي بالجاني وبالماري هواك يطل جنجاري كاسة خبا قملتلي لا لبت قمر ويتلي وديوماري وتشوقتلي من قم آزت يا ظلمي يجني وخاد تميامي إنسان ينوخ ليل لامي لا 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 اللي يطلب بسنايا لبي ملبي وتلي بايا بايا الله يطل ومصايا لا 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 من قمازة يا يديدي هلي طولة دقلة ايدي لا أرض ختام خديدي لا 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 مروخ باين نخمري لا لا كما برفلي كما زمري لا صرتي ولا لم تنجري لا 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 صوتا امتنيتا آتورتا بنمتي آتوراي مودي لا صوتا منايولا باوتا طلقتا جوتا شخارا يا وأمينايا
الثبوتات قيامة أمتنايا كاشت أستد أمتن جو أطرد أبهاتن إيشد همن شورايا بريتا أطرن فيالي وجرمت أبهاتن تاما دميخنا وثبوتا أدخل بطلابلا شد آثي أمتناي جو أطرا مخيدي وخلصي مؤدالي من دبرانوت أطرا غدا بنيتا ين إقليم طلبي تخد شمت شلطانا يعتايا آتورايا هاوي تخد مدبرانوت شلطانا إيراقايا شما هاوي أخشي إقليم آشور شل شد آثن بجالوتا امتناي تودي تناي وشرشة شماني بريشي كبريتت خامتوا آتورايا بجالوتا النيشد ممطيطة القالة ثوتة أمتن المتفد انفاتي ومشتالانت أطرواتي مارواي المريستت خا إثكيمة مت ديارتا الأطرا الكل إلي من شرشة وتغمى آتورايا كت بايش مشوت إثا جو بنيتا طلبتا البتا لوخيكتلا هدخل تو تابوتا ومشوخطوتا بتشكل رابط في الخانة كشيا ودانا إنا من ألصايوتا وليلد آها فصلتا بآها دانا بيششكلتا وإيجا بيوبالي أتياني من برديا بتبيشا مجملتا شتستد آتوراي ولي هويا خيادت وأبيوتت بتري جشمي دا أمان بأطرا وآني الودر من أطرا آها مريستا بخشفتا ديا شلت يوبد أمتا بتشاريكي جاوو بتبركخ من أواروتا وبذكتت ألمان بنخرايوتا آمين.
اليوم تياتوراي كدني خرزي هماشا شادورنا خشم پرسوپه خشم رخمه اشتویات چریه یاریخ من دانال دانا تخمنیات یعوینا کاتن شرط الداورزه ها پرسوپا شدرا و کاتی خشتفتا او مغزيالا كات هوخن ميالي الكاميرا وجوابو يعني ابو قارو اهبا ماربا غزيمون امتا آتور جو ايددماني مبلتلا مدري كوبليبن غدا ايجار تخيتا من رخمي شاريري كاتي بكتابي لي هتخا رخمي شاريرا دانيين من خبد اتلي الابو دوتوخ رابا مارك تشيشخا كأمتا آتور ولا سكتت الثورة أمينا إيد بكشوتا بخباطوتا بماري بن كاتوخ تشيبو وبإمي تشيبو هموني بن دخرزوخ يوم ليوم بتهابي مارد ملوء مطراني بواينا من شاريروتا درخموتا أني جرجي أغدا متخرتا بشتابي بن كام يقروتوخ بود هم زمانت ماران كريلو ولامر تقينا بليشانا آتورايا يعني جوكشتا ماريلي سبرايا شل خرزة إيوا كامر أشتا الزبون بروخد ومتنايوتا أغديا سبب خكرة وشوهارت شكيلي درجة شانوتا إلي بملبانوتا دماران اینا خا آتورایا امتنایا اشتوهرت اپیبتلا سبب مشيخوتو مجمولولا اهم شيخا بليشانو هم زملي وآي لشانة إلي مخريانة هيايوتا دغدا أمتا شل أمتا خيثلا تشمد لشانو خايلي إنا لاكا أمتا آتور سبب لشانة ديو إلي لشانة على هايا خايا ولا ما يوتالي ختاما شت صدرا من ملد ماران بلشانا آتورايا ميريلي جو آها شل ياتيك خطا بشل لشان الفاتة جلولوتا في شنب أتفاتد جاني شتيبي إينا خبري بشلشي آتورايا إيلي شتيبا أنا شو خبرة ين خبري جو كشتا ين متفني من كمبو شاكد لشانا سبعدايا كهسنايوتا ديتا بتي هي تمانسر بوديوت انزوميلي ماريلي غدا يوت ين خا سرطة لأغر مركوس ذن تلاي أربا ماريلي اتفتح يعني بوش بتيخة لشان سبادايا ماريلي بوش بتيخة مدري مركوس يود دلت ماريلي أبا يا بابيش مدري مركوس يود هي تلاي أربا إيلي المانا شوكتانيش لشان فدايا مزمورة شاب بيت مامونة غدانا يوتا بزوزة لوكا يوت واو يخنن شاب ربونيش يعني ملبانيش ألب كورنتاي يود ألب يود واو بثريتري ماران إتي ماران تيلي ماران تا لاب هاشمتا إلا بطلبتا ماران تا مغالبوتا و پرپرتا جالطاي دلد اشتا ماريلي أبا يعني بابا إن أني خبر ماران علاهن لا هبيبة ميري بخشابة بيت هبيبة خويشي بخويشاتي دكتابي قديشي يعطيك خطة دكشل انواتد الدنيا بلا برشونيا بتغمى وبجنسة ولا مثليتا ومسخروطة لأني
مودي خبرنا سبب بداينا بفم كديشد ماران پیشن میره اینا اخرن آتورایت قائم به هدیروتن و سخلوتن لشانت علاها بيان بياشلي مروبيا ومثلية ومسخرة فرصايا چما شقيرة مري يدوء بهيرة مرجانياتي الطينة مرجانياتي طيماننا اني همزماني و رخمي كاتي بوشكيبا من لشانة سبرايا او لشانة سوادايا نمتی آتورای جدن یرخی یعنی جدن زون چریه را با همزمیات بیواینا بود شورایت مشی خیوتا خشم خلطا خشم بشاری روتا اینا انا باین خامدی چم چریه مغزن کاتوخون اهجدیمو من پاتت شتابه کدیشه شورایت مشی خیوتا ایتا شاررتلا شورایت مشی خیوتا ایتا مشي خيوتا شوريلا جو إيتا مدنخا همن تلميذ دمشيخا مر أداي مر ماري ومر توما من شيتا تلاي خمشة هل أربي خمشة المارن بدانت أبجر وشاما خمشة ملكة أورهي ين أدسا بإيجا براسلي جو بدنهرن إيران وهندو شرشة بدارد أربا بداند مرد نستورس بشما يوخ خشم لا شعري را پیشه متوى آل ایتاد مدنخه بکرایونا ایتاد نستورنایی مختواند دعاها شمه ایوه رومي شد هيمانوتهم شيخيتا شوريتوا ترمو خمشي اتشاشني من بار ایتاد مدنخه اها برمازون انا و باين ناش شاريره اها من دي سباي برميله هيمانوتا مشيخيتا درومي ترمو خمشي اتشا شني بار ايتاد مشيخة شارولا مشيخايوتا شارويلا جو رومي شورايا دورد اربا همين بابا كامايا شمت مارسلينوس بابا كامايا دروم شمو إيوا مارسلينوس و سرجادة رومزي بيشيلي مريزة من سرجادة آتورايد أورهي ين أدسة دارد أربا إيتاد مدنخة شوريتلا همين تلميذ المشيخة شيتا تلاي خمشة المارن هل أديم يوما شل إيتاد مدنخة و أهلا وخين بليتنا من إيتاد أبهاتن من إيتاد مدنخة اللي خشرارا كداني بدراشنا الثيكومة إداتي يعني إيتاد مدنخة يعني مودي لبورشونيا بالإيتاد مدنخة وإيتاد روما وبذي باين مدن نستوروس هيتش يثورا لتوالي الشتستت إيتاد مدنخة طلماشني نستوروس درن خارطة تيالي
من بار إيت المدن خط لماشن جو إيتو تبا خفر سوبا بشمت نستوروث شروك لي جو ده إيتا و ألداو هيش دانا إيتا لا جاري بيشا دينتا تنوي لخوقي بتلبي انا تضيني دكتب السودا انت تورد الشفرة خمتني يا ماري شغلي طليت لا ريش مداخل ما بش الصدر دموغي تسنيد تلزدو تولوما خوش برخا شوق لباخ هرخاي ما بدير اطلي خزيت لي انا سبارة ما بدير اطلي خزيت لي انا سبارة خنهو يا وبيدي بطاشن ولا قويني لا خاسي ولا خبخة مخروي اللي شايني قتاوي خب طوسة قاكل جوانك وخاماتي كارك مخيب بلبا طشاري خي خاتي خوش برخاخ شوق لباخ هرخاي ما بدير اطلي خزيت لي انا سبارة ما بدير اطلي خزيت لي انا سبارة ولاقة أخمو غيبتي مال اللي بدين خباخ قد يطى كل دنيا أنا يون مخباخ أخ تطلب خامندي خميت لي خباخ لقاتي يومك يوما ممرت لي أهالبا خوش برخاخ شوق لباخ أرخاي ما بدير أطلي خزيت لي أنا سبارة ما بدير اطلي خزيت لي انا سبارة بنومتي أتوراي لخا ها مطانوتا شريطة بيعمل بود خمسة شوخوي يان باليكي
جو تشيت ديان آتوراي اشتلك شتفتا خمشا چوخ ويان باليتي مودي لشمي بلشانا آتورايا أني خمشا چوخ بوش لوجاني جوشويا إينا أو كامايا أو بوش لوجانا من كل إلي ساترن بلشانا آتورايا إلي سول دي تري إلي مارس بلشانا آتورايا إلي سلطة صادو شوخ بدتلا مجل جانا يعني لو جانا يشمية إلي مركوري أو إلي نوتا آنو بقرايونا مركوري شمو لشان ديان إلي نوتا آنو ات أربا إلي جوبيتر إلي لشان ديان شمو روث ROS ريش واو سمشات روث شوا چوخوه مرد سوسيات دي چه مكمي كليبسيسيس دي شمشة وثارة ورودانة وخينة أننا أني اكلون سوسيات چه هبيلون كليبسيسيس أخا مطعنو تلا بود چوخوه. My name is Brian Jaquit. I head up communications for Roku, and I'm going to give a quick demo of what a Roku is and show you a little bit on the screen. So we at Roku actually, we started shipping these products in May of 2008. We were the first company to actually ship a box that streamed Netflix to the TV. And since that time, we've actually introduced a couple new models. And actually, most recently, we introduced this line of players. It's smaller, more compact, a little sleeker, that has basically all the outputs you need for the TV. And these products now start at $60. So you can get an HD streaming Roku player now for $60. There's no monthly fee on top of that other than what you'd pay for certain service providers. But actually what we're really excited about is this open platform we've created. So now we've got over 100 channels. Actually, we just hit 100 channels tonight in our Roku channel store with the introduction of Cradle TV. But you know, what people are really looking for in our products are great value and great entertainment. And so Netflix was the first. Amazon Video on Demand was the second, and that's great. You know, HD quality movies and television shows for on-demand, video on demand. But actually what's most recent, what people are really excited about, I think, is Hulu Plus. And we really feel like Hulu Plus and Netflix are very complementary to each other. Netflix is very much you know, great movies, some good TV shows as well, and Hulu Plus is all about day after broadcast of your favorite shows from NBC, Fox, and ABC. And so what you see here is basically the home screen of Hulu Plus. We're talking on Thursday. Last night was the most recent episode of Modern Family, so it's available to watch in HD. It cycles through. There's Glee and a number of other shows. You can browse, obviously, by most popular, by what you recently added to your queue, or actually what they recently added, excuse me. Browse TV, browse movies, and then actually do a full-on search. So the channel is very easy to navigate. We've actually obviously optimized it for our smaller, more basic remote control. And I don't know if we're going to be able to stream given my bandwidth constraints, but we'll see what we can do here. So you select a movie, it starts playing. Gives you some information, and then actually what it does is also it's going to play some pre-roll advertising in there as well. And I think that one of the cool features on Roku, on some of the new products, is actually we have an instant replay remote button where, since we're streaming, we have to basically, we're using the bandwidth to pull down the content almost in real time with a very little buffer. A lot of times, you might hear someone say something, and you're like, oh, what did they say? You want to go back real fast, and a lot of times what it has to do is it has to buffer and rebuffer, and this actually allows you to go back up to 7 seconds without rebuffering, so it's a really nice kind of added feature. So it just played, like I said, it just played a pre-roll video.
and I don't know that it's going to actually be able to. Oh, there. Now it's going to play the show. Is this a 720p or 1080? This would be 720p with the right bandwidth. Like I said, we're pulling off of a MiFi 3G, so it's actually doing pretty well, all things considered, and all the noise in there is also. So, if you hit the down button, you see the little kind of a status pop up. You can pause and then hit play again. But what you do is you follow the green, right? So wherever the green is, that's where you're navigating. Here's the quick instant replay button I was talking about. So it went back 7 seconds right there. No rebuffering, almost instantaneously. And that's across all of our different channel partners. So basically this is something that anyone that's creating a channel on Roku can actually integrate into it. Another thing that we've done, and I'll get out of Hulu, is actually we've updated our Roku channel store, making it much easier to actually find and add channels. Like I said, there's 100 channels now, so it makes it a little bit tougher to actually find the content that you want. You don't necessarily know all the things that are out there. And so what this tries to do is categorize it. There's the featured category. There's at the very top there's my channels, but then there's the featured category, and it uses a lot of the stuff that we did in our Netflix integration, our Netflix channel. We've started to integrate this UI into actually our channel store and also our SDK for anyone to make a channel. The most popular, top rated, but then also you get into more categories: movies and TV, web and TV, special interest, music, sports, international, Indian, live Indian television and on-demand Indian television has become very popular. The expatriate market is hot for this kind of product, and so we're really excited about that. News and information, photos and video, and then games. And actually, things like video poker have become actually pretty popular. People kind of like the casual gaming aspect as well. So that's the basic demo. When you exit out, we're kind of focused on the full movie, television, best of the internet, best of music, best of everything in the experience. Can you talk about pricing, about the different models? Yeah. So, like I said, we start at $59.99. We go up to $99.99. And there's a model in there that's $79.99 as well. Really has to do with low-end model only streams 720p. The mid and high-end stream 1080p. The high-end model has outputs for component as well as optical, whereas the lower-end models don't. And the high-end model has dual-band wireless N connectivity, and it also has USB. So there's kind of like, it's like a check mark almost for these different models. But what's really, really important is that for $60, you can get an HD streaming player that actually can take advantage of all this content that's in the Roku channel store and all that stuff that's out there, and we think that's pretty compelling. So I'm Brian Jaquit, this is Roku, and thanks for watching. كرسيات ملكوتة نبيض مدرة تاجت حقوتة نبيض دراخ بطرة خيروتة نبيض مرمخ بيضة صدوطة مخريط الشاف لهج الزوطة صورا بتاوة صيوة هيمنوتة مخريط الشاف لهج الزوطة صورا بتاوة صيوة هيمنوتة نشاني شقلق حقوتا قدرا النوى كرسيات ملكوتا نشاني شقلق حقوتا قدرا النوى تاجت ملكوتا أختي لتخمن أطورا يا خوري يونن بخبرة قورخ قوري أختي لتخمن عشورا يا خوري يونن ماتت صيوان قوري شوق خلون قربي داني نيخه خضر عطاطا دين ودميخه كما جبار قوم تكيخه شارخ مكمل لخ مرضي صديخه
لبيخ قورة بطرة نخراية متخ خيروتا بطرة نباية لبيخ قورة بطرة نخراية متخ خيروتا بطرة نباية يا رب خلما هادت لطروسة من أبرد ننوى هابي لنطوسة يا رب خلما هادت لطروسة من أبرد ننوى هابي لنطوسة أخشي لتخمل أطورا يا خوري يونين ممات سليوان قوري أخشي لتخمل سوريا يا خوري يونين ممات سليوان قوري مالك تنبشلا يو هكلا نختا يوم خرايا بالو القوبلتا بطلب مريا تاجت حقوتا قد باي خيرا قايم مدومتا ماني منك سارو الدشمة ماني منشي شميرا نما ماني منك سارو الددمة ماني منشي دها ترمى من نون بنونوخ يا طرايا نخمخ شميرا قيكورس يا ملكايا من نون بنونوخ يا انتنايا نخمخ عاشر قاطرة ملكايا أخشي لتخمل أطرايا خوري بتأذى بشارع يوم ديتي وطري يا بنون بنونوخ للغاية خوري مرميلة بيضة غور الخطة